السلام علیکم، کیا حال ہے ایوری باڈی؟ ٹھیک ٹھاک، طبیعت صحت ٹھیک ہے؟ امید کرینداں کہ تساں سارے خیر خیریت نال ہوسو۔ جیویں کہ تہاکوں پتہ ہے ہݨ عید دیاں تیاریاں چلدیاں پئن، ہر کوئی آہستہ آہستہ یعنی قربانی دی خرید و فروخت وچ بزی ہے، خاص کر کے چھوٹے ٻال کوشش کریندن کہ جلد از جلد بھئی ساݙے گھر قربانی دا جانور آوے تے اساں اوندے نال اپݨا پارٹیسپیٹ کروں ٹائم وغیرہ، کیونکہ اڄ کل ویسے وی سمر ٹائم چلدا پئے، جو کہ کل کولوں جو 1 جولائی کولوں سکول دیاں چھٹیاں تھی چکن۔ تے ساݙے وی گھر دے وچ ݙو بیبی ہن تے انہیں ضد کیتی بھئی جلو ساکوں بھئی یعنی کہ گوٹ گھنا کے ݙیو۔ تے اساں ایں ٹائم ضلع لیہ دے شہر پہاڑ پور دے آبائی سائیڈ دے اتے آئے کھڑے سے دریا دی کندھی دے نال۔ تے اتھاں ہک نواب گوٹ فارم ٻہوں مشہور ہے پیا ساری یعنی کہ پوری بیلٹ وچ، اتھاں ہر طرح دے ہر رینج دے یعنی کہ گوٹ وغیرہ ملدے رہ ویندن۔ تے اگر تہاکوں وی یعنی کہ قربانی دے جانور گھنݨ دے وچ کوئی وی کہیں قسم دی دشواری ہووے تاں تہاکوں اے سکرین دے اتے نمبر نظر آندا پیا ہوسی، اوندے تے رابطہ کر کے تساں پرچیز کر سڳدے ہو۔ اور اے نہیں کہ اتھاں اچھی توں اچھی رینج اور کم سے کم رینج اور ہر طرح دے، ہر کلر دے، ہر جانور تہاکوں اتھاں دستیاب ہوسن۔ تے آؤ ڄلدے ہیں، مزید تہاکوں وزٹ وی کرویندے ہیں، ایندے مالک نال وی ملویندے ہیں کہ بھئی انہاں دی کیا پرائس ہے پئی تے کیا کیا انہاں دا حساب کتاب ہے۔ السلام علیکم، کیا حال ہے جناب؟ ٹھیک ٹھاک، طبیعت صحت ٹھیک ہے؟ خوش تکڑے راضی ہے، طبیعت صحت سیٹ ہے؟ حال سݨاؤ، کیویں گزردی پئی عید دی تیاری تہاݙی؟ زبردست گزردی۔ بالکل صحیح گزردی پئی ہے۔ تے حال سݨاؤ، چوکھے جانور پالی پئے ہو ایں دفعہ؟ جانور ڈھیر سارے ہن، اے ݙیکھ سڳدے ہو۔ صحیح ہے۔ ٹھیک ہے، ماشاءاللہ، سارے جانور تہاݙے اپݨے ہن؟ جی ہاں۔ اے ساری پروڈکشن تساں آپ اویل کیتی ہوئی ہے یا تساں مُل گھن کے ویچیندے ہو؟ مُل گھن کے وی ویچیندے ہیں، اپݨے وی ہن پئے۔ اچھا، اپݨے وی نال ہن پئے، ٹھیک ہے۔ تے باقی ہݨ اے کتنے کتنے پرائس تک دے اتھاں دستیاب ہن پئے، تاکہ سارے ناظرین ݙیہدے ٻیٹھن، اگر کہیں کوں ہووے ضرورت تاں رابطہ کر گھنسن۔ 60,000 توں 2.5 لکھ تک۔ اے ہݨ ݙیہدے پئے ہو اے ٻکرا۔ جی ہاں، ماشاءاللہ۔ اے ٻکرا۔ اچھا بھائی جان، ہݨ ایندی چوکھی قیمت ہے پئی؟ بھائی جان، اے اپݨے گھر دا ہے پیا۔ ماشاءاللہ۔ اے کھیر وغیرہ اپݨا سارا نظام۔ ٹھیک ہے۔ آپ کریندے نے۔ ٹھیک ہے جی۔ تے اے ٻکرے the price ہے کہیں 3.5 لکھ روپیہ۔ 3.5 لکھ روپے؟ جی ہاں۔ یار، 3.5 لکھ روپے تہاݙی قربانی دی جا تے او شاپر چا کے ونڄو، باقی گھن سڳدے۔ نہ بھیا، اے ساݙی محنت وی تاں ݙیکھو نا، ساݙی محنت کتنا ہے۔ یار، اے تاں صحیح، ہݨ مہنگائی دے حالات جو تہاݙے سامݨے ہن، 3.5 لکھ روپے، کوئی بندہ کوئی کار تاں نہیں گھندا پیا، ٻکرا ہے یار۔ ٻکرا ایکوں چار لتاں، چار ویل تاں نہیں لڳے جو توں اتنی قیمت منگدا کھڑے، اللہ دا بندہ ہے۔ یار، او تہاݙی ڳالھ ٹھیک ہے، سارا نظام ٹھیک ہے۔ تہاݙے نال بݨ ویسوں جیویں ہوسی۔ اچھا، کتنے تک ݙے ݙیسو اگر ساݙے کہیں دوست کوں پسند اگر آ ڳیا تاں کم و بیش؟ کم و بیش ترائے توڑیں مل ویسی۔ اچھا، ترائے تک مل ویسی۔ ترائے توڑیں مل ویسی۔ چلو ٹھیک ہے بھائی، ناظرین، انہاں دا رابطہ نمبر انشاءاللہ سکرین تے ہوسی، آپ رابطہ کر گھنو۔ 3 لکھ روپے آہدے کھڑن، اگر کہیں کوں ہووے ضرورت تاں مزید ہی کنسیشن کروا ݙیسوں اساں۔ اڄ اساکوں وی جانوراں دا وزٹ کراؤ آپ تے۔ اچھا، ہݨ اے انہاں دے کیا کیا قیمتاں ہن پیاں؟ بھیا، انہاں the price اپݨی ہے ساری۔ اچھا، ٹھیک ہے۔ جی ہاں۔ اے کیڑھی نسل دے ہن پئے سارے؟ ہن تاں سارے ٻکریاں والا ایندے وچ ویرینٹ ہوندے نا، کوئی کیڑھے، کوئی کیڑھے، کوئی کیڑھے۔ راجن پوری گوجرانوالہ۔ اے سائیں راجن پوری گوجرانوالہ۔ اچھا، ٹھیک ہے۔ صحیح ہے۔ تے اچھا، انہیں سارے کوں کیا کیا کھویندے کھڑے ہو تساں؟ انہیں کوں چھولیاں ݙالا کھویندے ہیں۔ ٹھیک ہے۔ چنے دا، چنا۔ وغیرہ، چنے وغیرہ۔ ٹھیک ہے۔ تے سارا ایندا ایہو کریندے ہیں۔ ٹھیک ہے۔ یار، کھیر وی پلیندے ہیں انہیں کوں۔ ماشاءاللہ۔ اچھا، کھیر اے آپ ہی پیندے ہو، تساں پلیندے ہو؟ یا اساں وی پی گھندے ہیں انہاں دے نال دے نال تھوڑا تھوڑا۔ چلو، اچھا، ٹھیک ہے۔ تے ہݨ انہاں دے علاوہ میں سݨے سے بھئی تہاݙے ݙو فارم ہن، ٻیا پوشن کتھاں تیار کیتی پئے وے؟ ٻیا پروں نال ہے۔ اچھا، تے انہیں ٻکریاں دے نال نال اے تے ساکوں کجھ ٻئے جانور نظر آندے پئے، اے وی تہاݙے؟ اے وی اپݨا، جے اے ݙکھیندے تہاکوں اے ݙاند کھڑے، اپݨا گھر دا ݙاند ہے۔ ٹھیک ہے۔ بیل ہے، بیل۔ سٹارٹ ہے؟ ہاں۔ اچھا، اے بھائی جان، اے ݙساؤ، میں کیا ناں سی، کیمرہ مین ذرا کلیئر کر کے سارا ݙکھیسو ایندا پورا۔ تے اچھا، اے ݙسیسو بھائی جان، اے جانور قربانی دا ہے یا تہاݙا اپݨا پرسنل استعمال واسطے ہے؟ نہیں، اے وی قربانی دا ہے۔ اچھا، قربانی واسطے رکھی پئے۔ اچھا، یعنی کہ ٻکریاں دے علاوہ تہاݙے کول وݙے جانور وی ہوندے؟ جی ہاں۔ اچھا، ایندی کیا قیمت ہے بھائی سر؟ اے سائیں منگدے کھڑے ہیں 5 لکھ 30 ہزار۔ سر، منگدے نہیں وے کھڑے، جتنے دا ویچݨے ساکوں ݙساؤ۔ منگݨ کیتے تاں اساں دوئی کھڑے منگدے، اللہ کرے کوئی مہنگائی ختم تھیوے، نہیں تھیندی۔ جی ہاں۔ اچھا، مہنگائی دا حساب تاں آپ ݙیندے کھڑے ہو سارا۔ بھائی جان، او تاں بجا یار، چلو ہݨ کھویندے کیا کیا کھڑے وے تساں؟ کاکا، اے مہنگائی دا حساب اے چلدا پئے، کھل سٹینے ہیں، کھیر پلینے ہیں، چنے ݙالا کھوینے ہیں۔ ٹھیک ہے۔ اور ڈھیر ساریاں چیزاں ہن جیڑھیاں تہاکوں ݙس نہیں سے سڳدے ایں ٹائم۔ 5 کلو کھیر ݙیندا۔ 5 کلو تو ٹائم نال کھیر پیندے فجر دے۔ سبحان اللہ، اچھا۔ 5 تے شام۔ تے 5 کلو تے ایندی ماں ہی نہ ݙیندی ہوسی، تساں کیویں پلیندے؟ اساں پلانے ہیں نا، مُل گھندے ہیں۔ اچھا۔ سارا کاروبار جو ہے، ساری روزی اڈا دا ہی ہے، سارا کجھ۔ اچھا، ہݨ ایندی کیا فائنل کیا قیمت ہوسی ایندی؟ چار۔ اگر کہیں کوں پسند آ، چار تک مل ویسی، چار تک۔ ایندا آخری ریٹ ہے ڈھائی۔ 4.5 لکھ۔ 4.5 لکھ۔ اچھا، رعایت نال کتنا ہوسی؟ ویسے میکوں لڳدے اڄ میں کہیں سرائیکی کوں، کہیں پٹھاݨ کول انٹرویو گھندا پیا، جیویں او 100 والی شے تاں 1000 منگدے نا، اگر 50 دی ݙیندے۔ نہیں، نہیں، تساں جے گھنݨے تاں تہاکوں ݙے ݙیسوں، 4.5 کنے 10,000 تلے ݙے ݙیسوں بس۔ صحیح۔ صحیح، او میں اڳے آکھے نا، اتواری قربانی کولوں زیادہ تے شاپر ہی گھنݨے، جیڑھا حالات ہے پیا، اے کݙݨ اے جتنا 3.5، 3، 4، 4 لکھ۔ اڳے تاں 1.5 لکھ روپے چ ہک اچھا جیہا جانور مل ویندے، یعنی کہ اوندے اگر، یعنی کہ ہک فیملی دے ساتھی تے کرو تاں تقریباً گھرے تھوڑا تھوڑا بہت آ ویندا ہے۔ بالکل۔ تے ہݨ اچھا، مہنگائی دے دور ہے۔ مہنگائی دے دور تے صحیح ہو، بالکل ٹھیک ہے پیا، لیکن اے کہ کوئی پٹرول ڈیزل تے اتنا زیادہ خرچہ تھیندا ہوسی۔ یار ول وی کھل ہے، ݙالا ہے، 100 چیزاں جیڑھیاں انہاں گھتݨیاں پوندن۔ اچھا۔ جی ہاں۔ چلو اچھا، ہݨ ساکوں اپݨے ݙوجھے فارم دا وزٹ کرواؤ تاکہ اساں ݙیکھوں، مزید ناظرین کوں ݙکھاؤں، متاں کوئی انہاں کوں کوئی اچھی جیہی نظر آ ونڄے مزید۔ ٹھیک ہے بھیا، زندہ باد۔ ٹھیک ہے ناظرین، اساں انہیں دے پوشن 2 دے اتے ویندے پئے ہیں، انہیں دے ہک ٻئی جگہ تے وی یعنی کہ فارم ہے پیا، تے آہدن پئن وی ساݙے اتھاں وی یعنی کہ اساں جانور وغیرہ کجھ رکھے ہوئے۔ تے ڄلدے اسیں، میکسیمم کوئی 2 منٹ دا سفر ہے، تے مزید تہاکوں اتھوں the view ݙکھیندے ہیں۔